ممي هيڏي ساڏي ماڻي، مٺو لولو، مٺڙي، واه واه. ممي مون کي هڪ ڳالهه پڇڻي ها هئي. پٽ پڇ پڇ جلدي پڇ. اسان وڏي ستائين ڇو ملهائيندا آهيون؟ اسان وڏي ستائين انهي ڪري ملهائيندا آهيون ڇو جو پنهنجي هر اسان جا وڏا به ملهائيندا هئا ته اسان به انهن کي ڏسي اڄ تائين ملهائيندا آهيون. منهنجي ڏاڏي هڪڙي ڪهاڻي ٻڌائي هئي. ماتا پنهنجي ڀڳتن کي پريشا وٺڻ لاء هيٺ ڌرتيء تي روپ ڌارڻ ٻڍيء جو ڪري آئي. پوء ماتا هلندي هلندي ڏٺئين ته ماتا جي مٿان ڪنهن ڪو اڇلندو گرم پاڻي، اٻرندو پاڻي کڻي اڇيو ته ماتا ڏاڍي سڙڻ لڳي. ماتا مدد گهري پر ماتا کي ڪير مدد ئي نه ڪري. ان کان پوء هڪ ڪمارن هئي. ڪمارن وٽ ٻڍي اما ڏٺئين ته ڏاڍو پئي سڙي، ڏاڍو پئي چلائي، رڙيون پئي ڪري. پوء ان کي ماتا وٽ اندر وٺي ويس. ان کي ڪمارن ماتا کي ٿڌو ٿڌو پاڻي وٺو وڌئينس مٿان. ان کان پوء ٿڌي روٽي رات جي ٺهيل هئس ڏهي ۽ چانوڻ، اهو کارائينس ان کي ته ماتا کي ڏاڍو پيٽ ٿڌو ٿيو ان جو کائي ڪري، ڇو ڪي ان جي مٿان اڀرندو پاڻي هارجي ويو. ماتا ائين ڏٺي ڏاڍي ان کي آسيس ڏني، ڏاڍي دعائون ڏنائين، چيائين تون هميشه ٿڌي رهندينء ۽ تنهنجا ٻچا هميشه ٿڌا رهندا، تنهنجي گهر ۾ ان ڌن جو واپار، ڀنڊار ڀريل هوندا. ان ڪري پاڻ وڏي ٿڌڙي ملهائيندا آهيون ۽ هر ڪو پنهنجو سنڌين ۾ سانوڻ جي مهيني ۾ سنڌين ۾ پاڻ ٿڌڙي ملهائيندا آهيون. هاڻ هل پٽ نه ته گهرياڻي ڪندي گور، جهٽ هل اٿ اٿ. هل پٽ هل جلدي هل. جئي جهوليلال اما. ها هيڏي دير سان اچبو آهي ڇا؟ وئي ڪمال ٿي ڪيو اٿئي. وڏي ستهه جي واڌايون هجن اما. توهان کي واڌايون هجن پر پٽ جلدي ايندا ڪيو ٿورو وري مائي کي به دقت ٿي ٿئي نه ايڏي ليٽ وري. ها ها اما ها. ها پر ها ڏي تلڪ ڏيانو تلڪ هن کي ڏي. سانوڻ ماجي ستائي بڙيون جهوليون ڏي، جهڙي ستي سيتلا تهڙو منهن ڪري. ستيء سندا ست پٽ ست ئي سونهائين، نيليء گهوڙيء جو چڙهي اهو ستيء جو سهاء. ستي اوڙي ستي پاري، مون به گهڻو ڏي، پٽ کٽي گهر آيا. هلو پلو پايو هاڻي اما. پلو پايو. پلو وجهه نه پٽ. ٻيو پلو پايو راجا جو راڄ ڪجي، پرجا جو سک ڪجي، ان پاڻيء ڀنڊار ڀرجئين، جهڙي ٽڪڙي جي جئه ڪجي، گوبند ماجي رکيا ڪجي، چارئي پاسا سک شانتي ڪجي، جهڙي جنهن جي آش هجي، تهڙي پورڻ ڪجي، پيار سان آهي سيتلا ماتا ڪي جئه. جئه وڏي ستائين جي جو. وٺ اکين تي هڻ ته اکيون تڌريون ٿوندئي. جيئن اڄ تو مون کان اکاڻ سڄي ٻڌي آ ٿڌڙي جي ريت، اڳتي به تون ان ٿڌڙي کي وڌائيندين ڪونه وڌائيندين؟ مان ته وڌائيندم. ها سٺي ڳالهه آهي، سٺي ڳالهه آهي، سٺي ڳالهه آهي پٽ، سٺي ڳالهه آهي. بول سيتلا ماتا ڪي جئي، بول سيتلا ماتا ڪي جئي. آيو لال جهولي لال، سڀئي چئو آيو لال جهولي لال. ٻيڙا ئي پار.